d'éclat, avec un sérum d'éclat. D'accord. غادي نديروه حطيناه غادي نديرو عليه لا ليد وغادي نخليها pendant 10 minutes باش تعطينا plus d'éclat. Super. D'accord. Alors, je vais être éclatant. Voilà, surtout les rougeurs باش نحيدوهم. Génial. Parce qu'aنا la peau ديالي ما ندوش نفلفل اللي حمراء معطيشه. Voilà les filles. Voilà. C'est la luminothérapie. Voilà. Je vais faire les yeux. Tu peux mettre ta lumière. Voilà, le rouge c'est pour نحيدو به الروجور ونعطيو به l'éclat. فيه ملتي كولور، شاك كولور كيكون عندنا على حساب لابو، شاك بو واش فيها لاكني واش بزاف د الحاجات. دونك هي عندها لابو سونسيبل درنا لو روج. اوكي. واللي عندها لاكني دا لاكني تنديرو لو بلو. لو بلو ديزانفيكتي. Autre couleur c'est quoi? كاين لو روج، البيض، le blanc c'est pour? C'est pour l'éclat aussi et pour voilà. كاينين بارفوا كيكونوا جوج حاجات، كيكون لاكني وكتكون الروجور ou bien كل couleur elle traite un problème. Un problème. Génial, génial. C'est bon. خلاص ما بقاش وجودك معكم رد طيب في وعودك من اللي ضايع حبي ليك كان حلو البارح اتقلب لا وتتعاود يرجع لي نفس السؤال. الزمن ده انا البارح فاش شرحت لكم وصورت لكم لي سناب شرحت لكم على ان اي دوله في العالم تنصيفط لها، يعني اي بلاصه نتوما فيها كيوصلكم لي ماسك ديالي. سي با لا بين نلقى مئات ديال لي ميساج واش تتصيفطي لهاد المدينه، واش تتصيفطي لهاد البلاد، واش تتصيفطي لهولندا، واش تتصيفطي لبلجيكا، واش تتصيفطي تنصيفط الايدو بلا ما تسولوني هاد السؤال بليز. يعني هاد السؤال سي با لا بين وتضيعوا غير وقتكم ووقتي حتى انايا. اي دوله في العالم واي بلاصه نتوما فيها ممكن يوصلوكم لي ماسك ديالي. تتواصلوا معايا في الواتساب، تتواصلوا معايا في الواتساب ماشي في سناب بليز. واتساب انا نقيد لكم الرقم هنا وتتقولوا لي الطلبيه ديالكم البلاد اللي نتوما فيها ولا المدينه زوينات ديالي. الوغ اليوم انا جبتكم معايا لواحد لادريس اونيك ا مراكش. سي ان سونتر دو بوتي ميديكال اللي مختصين في بزاف ديال الحاجات زوينين وعندهم ان نيتواياج بروفون اونيك ا مراكش او كريستو. الوغ بقاو معايا باش نشوفوا التفاصيل ديال هاد بيوتي سنتر باي زاز. Bonjour, bonjour. Alors, c'est Zahira, la propriétaire du Beauty Center. C'est Hia Zahira, ou le Beauty Center d'Elha, c'est Art Beauty by Zaz. Voilà. Et Ahlam. Voilà. Alors, on vient de les rendez-vous عند Ahlam. Alors, غادي نمشيو direct le bureau ديالك comme ça باش تورينا وتعطينا les informations parce que j'ai pas beaucoup de temps. خليك ليني. Merci. Alors, Le centre Beauty Art, c'est un centre qui est l'esthétique médicale, c'est pas l'esthétique normale. On fait des soins de visage profond, on fait le maquillage semi-permanent, on fait l'amincissement laser, l'épilation définitive et le blanchiment dentaire. Donc avec Sultana, on va faire un soin de visage profond avec des cristaux. Normalement, j'ai à la salle de microblading pour les sourcils. Mais là, je l'ai proposé comme quoi on va nettoyer la peau en profond déjà. D'accord. هي الأولى. عاد نقدروا نديروا الميكروبليدين كوم صح حتى إلا درتي الميكروبليدين حيت نورمالمون ما غتقيسيش بالماء واحد بوندون 5 جور. D'accord. باش ديريه على وجه نقي. D'accord, parfait. D'accord. Ok, alors on va commencer. Le centre fait bzaf ديال الحاجات. Alors l'épilation définitive à l'électrolyse. L'électrolyse c'est نوع من انواع اللازر. D'accord. وانا الوحيده اللي كنخدمها في مراكش. D'accord. Ok. C'est l'épilation à 100% définitive. Donc كيف ما قلت لكم l'électrolyse à 100% épilation Définitive. D'accord. 80%. C'est pas comme la lumière pulsée, c'est pas comme la C'est génial. البنات اللي دايما
تتسولوني على شنو تديري الشعر باش يتحيد شنو فوالا لاباري جبناها ها هي 100% ديفينيتيف وغارونتي عندك الكليونط ديالي اتونسيون هذه لا ماشين دو بلانشيمون دونتير. اوكي لو بلانشيمون دونتير هذا اللي عندنا فيه الريزولتا ايميديا كنشوف هذيك الساعات. لو تريتمون فيه دو سيونس اون 2 جور. alors c'est combien la séance sans le code promo عاد ناخذ الكود برومو 2600 la séance وحده non les deux séances 2600 وعاد ديري la promotion ديالي d'accord parfait. Donc, les produits ديال tout ce qui est maquillage semi-permanent, d'accord, c'est des produits certifiés médicaux à 100%. Voilà. Ça veut dire la cliente ملي كتجي تقدر تصور البرودوي على خاطرها كوم سا تكون مرتاحه وعارفه راسها شنو دارت. اوكي شنو تديري في الماكياج سيمي بيرمانون شنو عندك؟ كنديروا الكلاصاج دي ليفر لي سورسيل بكاع لي ديرنيير تكنيك. داكور كندير الايلاينر لاش لاينر وجي دو تكنيك جداد اللي كنديرهم انا بوحدي في المغرب. اوكي اللي هما الفراجو سيمي بيرمانون والكونتور دو ني سيمي بيرمانون. كونتور دو ني سيمي بيرمانون oh là là les filles j'adore. alors غادي نحط لكم من بعد الحساب ديال انستغرام وسناب باش تدخلوا تشوفوا لي فوتو تشوفوا داكشي ريل وتشوفوا داكشي لايف شنو كاين. داكور الوغ هذه هي لا غام باش كنخدم. لا غام طالبو كيما كتعرفوا سي اون غام اللي هي معروفه انترناسيونال. كاين بريسك 20 سوان. داكور كاين دي سوان ايرونيك دي سوان كولاجين دي سوان ديكلا كاينين بزاف ديال لي سوان فيتامين سي. دونك نورمالمون جو ترافاي افيك دو غام Talgo et la gamme Action de Gala. هذه هي اكسيون دو غالا. Action de Gala, c'est une gamme certifiée médicale canadienne. Canadienne, d'accord. Voilà. Ok. هادو c'est des cristaux. D'accord. Les cristaux باش نخدموا اليوم. Oui, les cristaux باش نخدموا اليوم. هادو هما les cristaux. Ok, parfait. Alors, expliquez-moi maintenant c'est quoi ces petites. Ces petites machines, c'est l'électro, c'est pour le renforcement musculaire. هادي كنديروها من بعد لامانسيسمون. ملي كنديروا لا سيونس د لامانسيسمون كنديروا الرونفورسمون. هادي كنزيدها انا غراتوي للناس ديالي بالنسبه حيت كاينين الناس كيعكزوا على سبور. قلت كنديرها انا غراتوي للناس ديالي باش نشجع الناس حتى لما كيديروا سبور كنرونفورسيو هذاك المسكل. الا دارت 20 مينوت بحال درت 1 اور ديال سوبر سوبر. alors c'est là سي لاكوابيل. هذا لاكوابيل. هذه هي اللي جات من مورا لي درا فاسيال. الناس كيعرفوا لا درا فاسيال مي هذه elle est plus sophistiquée que les draps faciales. Voilà. Donc l'aquapil c'est un soin profond. On travaille avec 10 acides. L'acide glycolique, l'acide salicylique et le vitamine C. Super. هذه بلوتو بور الناس اللي عندهم لاكني اللي عندهم alors البنات اللي عندهم الحبوب اللي عندكم لي تاش اللي عندكم بروفون البنات اللي عندكم مشاكل البشره اللي هي خصكم ديروا فريمون ان سوان دو فيزاج بروفون. طلع لك دوك القشيره الثانيه باش كيصفى الوجه. يصفى لك الوجه. مانيفيك. اوكي ça c'est la radiofréquence visage. d'accord. هذه je pense c'est la dernière. ouais on fait fréquence visage. On fait le contour de visage. كنديروا بها الكونتور دو فيزاج. كتصلح الغولاشمون كوتاني. d'accord. كنديروا الاكتيفاسيون دو كولاجين. d'accord. وكنستيموليو الوجه كنديروا له ليفتين ان ميني ليفتين. سوبر. والريزلتا ايميديا كتبان لك سور بلاص. ça c'est top. on travaille la moitié. تشوفي l'autre moitié comment يعني la différence entre. ah bah génial. alors moi je vais essayer ça. avec plaisir. allez. Ça c'est le top de top. d'accord. La microdermabrasion cristal et la microdermabrasion diamant. d'accord. c'est un soin profond. هذا هو اللي قلتي لي اللي كاين البروميي ا مراكش وعندك انت في السونتر ديالك في السونتر ديال. Il y a que moi que je le fais. d'accord. ok. donc le soin il est profond كيدير بحال un peeling superficiel. ça veut dire que le soin كيدير peeling superficiel. d'accord. alors كنحيدوا لا بو مورت كامله كنقصوا لي ريدول هما لي ريد اللي كيكونوا الله بديل. كنحيدوا لي تاش بيغمون. d'accord. لي تاش تاكني. d'accord. ولي تاش ميم ديال الشمس او اللي كانوا ميم ديال الكلف كينقصوا. d'accord. parfait. الا كان لي تاش ديال الكلف
il faut un traitement ou bien des tâches اللي هما قدام. D'accord. On a obligé un traitement. Le traitement ديالها فيه 4 séances. Ok. كنديروا une séance par semaine. D'accord. ولكن اللي عنده وجهه ديجا نقي وبغى غير ان سوان Un soin. profond. L'éclat c'est magnifique. Top. Génial. Ah, de toute façon, moi, je vais essayer tout ça. Hein. دونك نكمل واحد الحاجه زوينه. Oui, oui. السوان فيه عنده 15 يوم من مورا لو سوان. شاك برودوي تعطيه لوجهك كيدخل حتى لاكوش بازال ديال Super. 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 دونك حنا كنحطوا دي كريم وكنحطوا دي سيروم مي كي لو سوان سي كو شاك جور كتبان لك شي حاجه تزادت في وجهك. Génial. شي حاجة اللي يا اما تاش مغسات voilà. يا اما شي حاجه في لاكني D'accord. لاكني D'accord. وليكلا سيرتو ليكلا بوندون 15 جور كتشوفي واحد ليكلا. Génial. Génial. Ça, c'est top. Ok. C'est bon alors ça? Ça c'est l'amincissement. Ok. Donc هاد لا ماشين سي بور l'amincissement سميتها فيتا الترا. فيتا الترا c'est une machine اللي هي certifiée médicale canadienne D'accord. qui travaille l'hypocavitation مع la radiofréquence مع الدريناج Super. وكنزيدو عليها LED. ça veut dire إلا كانوا même les vergetures كيتنقصوا. البنات جبت لكم الحلت لي فيرجيتور. c'est une machine ها هما vraiment avancée. Génial. Il n'a pas de bruit quand tu fais la séance. Génial. Et ça fait pas mal. Mal. هذا هو l'essentiel parce que la plupart des machines comme ça تيضروا. Oui. Parce qu'on travaille. Oui. Vas-y, non. Eh ben Ça fait génial. pas mal. C'est top. Et le plus important, c'est que chaque séance, c'est 2 centimes. Chaque C'est séance de sûr. son. Eh ben génial. Eh ben c'est sûr. عرفتي ما كانش sûr. Alors les filles, voilà les certificats ديال زهيرة الغزالة ديالنا كراميلا زوينة. Alors Zahira, elle a pris ses diplômes ماشي au Maroc. قولي لنا منين؟ Donc j'ai fait mes études, tout ce qui est soins de visage laser à Canada, l'Académie d'Ectro. Et pour tout ce qui est maquillage semi-permanent, extension des cils et tout ce qui est maquillage semi-permanent, laser de réduction des rides et tout, en Thaïlande. En Thaïlande. En Indonésie, Malaisie. Alors خدات لي الشواهد ديالها لي ديبلوم ديالها من الاندونيسي من لا ماليزي من لو كندا. Ben bravo عليك. J'adore. Perfect. Voilà, alors البنات c'est un centre médical من نقولوها من الاول comme ça باش ماشي C'est غير un centre médical qui fait des traitements, surtout les soins du visage. Je fais D'accord. comme un dermato. D'accord. OK, يعني تدير بحال خدمه ديرماتو à peu près. Voilà. Parce que les machines que j'ai, Alors mes chéris غادي نبداو لو سوان ديالنا. لو سوان يدور 60 minutes 60 دقيقه يعني ساعه ديال لو سوان بروفون ديال لو فيزاج. جي هات نعرفوني ما تنبغيش يعني نتعامل مع نابورت كي وما تنبغيش نمشي عند نابورت كي الا فريمون عرفت ان السيده اللي بروفيسيونيل شواهدها راه شفتو مناين عندها اخر ما كاين في لي زاباري. سي بور سا قررت باش نوريكم لو سونتر ديالها وباسكو هي الي مراكش يلا جديده ماشي قديمه باقي بزاف الناس ما تعرفوهاش وانا ان شاء الله غادي نعرفها على الناس ديال مراكش واوسي الناس اللي بغاو يجيو من كازا ولا من الرباط. مرحبا بكم وعندكم ان كود برومو الناس كلهم اللي جايين من طرفي. لو كود برومو سلطانه تقولوا لها سلطانه وغادي تنقص لكم ريدكسيون في اي حاجه درتوها عندنا. dans l'étape الاولى كان ديماكيي ابخي كنعملوا واحد ليبيدام اللي هو ديب كلينسر باش كنحلوا لي بور ما بقاش كدار لا فابور. لا ماشين هي اللي كتحل لك لي بور باسكو il faut l'ouvrir ومن بعد خصهم يتسدوا. دونك بلا فابور كنديروه كنحلوهم مي ما كنسدوهمش. تنسول sans filtre les filles. Alors ça, tu m'expliques. هادي سي دي زولتراسون اللي كنحلوا بهم لي بور و ميم طون هذاك لو جيل اللي قلنا ديب كلينسر كيدخل. D'accord, ok. كيدخل. Alors je vais vous filmer étape par étape les filles. Hein. Étape par étape. Bon, on va faire l'inspiration D'accord. pour tout ce qui est point noir, point blanc,
ou la peau morte. D'accord. Le soin, on travaille le cou et le visage. Le cou, c'est important. Bien sûr, c'est très important. Très ديما تقولها لهم. Parce qu'il y en a beaucoup qui ne travaillent pas le cou. وجهك تيكون قد وعنقك حالته. Ça sert à rien. Oui, oui. Bon les filles, شتو هادشي اللي بلون هنايا. Elle a commencé à تديري لا L'exfoliation, les cristaux. D'accord. Des réels, des vrais cristaux. Des vrais cristaux تيخرجوا من هاد لا بتيت هاد التوتو فوالا تيخرجوا وتيداروا في لو فيزاج. Vas-y, essaie. Voilà. هادشي كلشي اللي تنصور لكم سون فيلتر لي في. وجايبه لكم ان بري مانيفيك. نسالي وغادي نقولوا لكم سوربريز ديال هاد لو سوان هذا. نورمالمون هاد لو سوان تيدار 1200 à كازا، عند لي ديرماتو 1500 درهم، عند زاز غادي يديروا لكم 750 درهم بور لي في اللي جايين بلو كود سلطانه. Non, Alors. d'abord, quand le masque. Le masque, quand je dis ça dépend là. Moi, je la peau grasse, moi, je la peau sèche et sensible, moi, je la peau grasse à l'éclat, moi, je fais les taches. Donc, le masque, quand je dis كيف ما قلت لكم ça dépend la peau. نتيا عندك شويه لا rougeur parce que عندك la peau sensible. Très sensible, oui. Ouais, voilà. Donc, درنا لك un masque apaisant مع la vitamine C pour l'éclat. Merci. ودرت لك un cocktail vitamine sérum cocktail vitamine et sérum H2O. Super. دونك كيف ما قبيله حلينا بلي زولتراسون حلينا بلو موان باش نحلو لي بور. دونك دابا كنزيدو لي بور وكنبينيتريو لو ماسك اللي درنا. سا سيرافيان نحطو الماسك من الفوق وما يعطينا والو. لو في اللي غيعطينا الا دخل ماشي هو لو في اللي عطينا الا حطينا غير الماسك من الفوق. Et c'est plus important que خاصنا اوبليجيش مورا شاك سوا نسدو لي بور. Alors, هاد la pareil, c'est pour fermeture des pores. Ok? Oui. Pénétrer le masque et fermer Des pores. Voilà. Génial. Et d'abord. Et voilà. ما نخلعكمش هذا سي ماسك. هذا سي ان ماسك ديكلا avec un sérum d'éclat. D'accord. غادي نديروه حطيناه غادي نديرو عليه لا ليد وغادي نخليوها pendant 10 minutes باش تعطينا plus d'éclat. Super. D'accord. Donc, je vais être éclatant. Voilà, surtout les rougeurs باش نحيدوهم. Génial. Parce que انا لابو ديالي ما ندوش نكنسلو اللي حمراء ما طيشه. Voilà les filles. Voilà. C'est la luminothérapie. Voilà. Je vais fermer les yeux. Tu peux mettre ta lumière. Chérie. Voilà, le rouge c'est pour نحيدو به الروجور ونعطيو به l'éclat. فيه ملتي كولور، شاك كولور كيكون عندنا على حساب لابو، شاك بو واش فيها لاكني واش بزاف د الحاجات. دونك هي عندها لابو سنسيبل درنا له روج. اوكي. واللي عندها لاكني دا لاكني تنديرو لو بلو le pour bleu. désinfecter. Ou autre couleur, c'est quoi? كاين le rouge, le biode, Le blanc, c'est pour? c'est pour l'éclat aussi et pour ouais, voilà. كاينين parfois كيكونوا جوج حاجات كيكون لاكني وكتكون الروجور ou bien كل couleur elle la traite un problème. un problème. Génial, génial. C'est bon. Alors, vas-y toi. Alors كيف ما قلت لك كاينه ملتي كولور شاك كولور كيف ما قلت لك كيتريتي شي حاجه بحال لو بلو كنديروه ملي كنديرو ان سوان اللي شي وحده عندها لاكني كنديرو لو بلو باش كنديزانفيكتيو هذاك Le vert, c'est pourquoi سمعوا البنات مزيان. الا كان شي وحده عندها لي سيكاتريس في وجهها. البنات اللي عندكم سيكاتريس القميش اللي كان القميش، في فوالا. البنات فاش كانت صغيره ومهبطه وجهها مهبط لي سيكاتريس ولا عندك سيكاتريس الله يستر ديال ان اكسيدون ولا شي حاجه لا لوميير فيرت هي اللي تدار في هذا الماسك باش هذيك لا سيكاتريس elle se diminue بشويه بشويه. Bon les filles, vraiment, c'est top. Le soin, il est en profondeur. تتحسوا vraiment بوجهكم تنقى واحد الدرجه ما تتصورش.
j'adore. Surtout les cristaux اللي تديت يعطيوك واحد éclat immédiat ولكن من بعد عاد de jour en jour تيبان لكم l'effet ديالهم. مي يعني مورا هاد لو سوان تتحسي ان شي حاجه تغيرات في وجهك فريمون. في جادور زاز برافو عليك ما شاء الله راكي زاز حبيبه. الوغ توي ولات داكشي ما نقولش لكم زاز شحال زاز غزاله وظريفه. فوالا لي نيميرو دو تليفون لي في بور بروندر لي رونديفو الانستغرام لو سيت ديالهم. Voilà, alors ils ont tout. Les centres médicaux اللي كاينين à Marrakech, c'est parmi les meilleurs. Vraiment, waouh, j'adore. L'effet, il est extraordinaire. Je vous le recommande les filles. D'accord? Alors le centre يوفر لكم بزاف ديال لي تكنيك جداد. لي زاباري راه شفتوهم, لي ديبلوم راه شفتوهم, يعني انا ما جبتكمش عند n'importe qui. D'accord? Alors, البنات اللي كانوا ديما تيسولوني على لي بور ديلاتي, الناس اللي عندهم لي بور محلولين, كاين ان اباري ان سوان سبيسيفيك بور لي بور ديلاتي. اوكي لي في ملي تكونوا جايين عند زاز قولوا لها غير من طرف سلطانه وغادي تهلا فيكم وغادي تعاملكم معامله في اي بي. ياك متابعات سلطانه عندكم معامله في اي بي. كوكو زوينات طالع لي الدم نقولوا علاش. فوالا ملي كنت في كازا مشيت لزارا ديال موروكو مول, جي تروفي دي زارتيكل تيحمقوا غزالين, دي بول دي جوب دي شوميز فريمون واو. قلت بلا ما نتقل حتى نجي لمراكش ونشريهم. جيت لمراكش دابا مشيت لزارا 80% من هذوك لي زارتيكل اللي شفت ما كاينينش. علاش؟ فهمت علاش زارا ديال مراكش ولا بلوبار ديال لي ماغازان ديال مراكش ما تيكونوش فيهم لي زارتيكل اللي كاينين اكازا. واي وزارا ديال اكادير تلقاو فيها داكشي غزال. علاش مراكش تتحقروه؟ واي